وش اتک کناں یک رندے پدا شمارا مئے اسٹوری لائن 360 ءَ۔ اسٹوری لائن 360 مروچی مئے دو اہمیں جو استے ٹاپک بنت، یکے استے کہ پاکستان پیپلز پارٹی ءِ شمولیتی پروگرام جو کہ گچین کاری ءَ چہ ساری ءَ برجاہ بوتگاں، بندات بوتگاں، اور جو استے دومی نیمگا مئے بیتے گوادر ءِ جو سینیریو ءِ، گوادر ءَ جو یک مینٹیننس پبلک آرڈر ءِ ایشو کنگ بوتا، آئی ءِ جو آرٹیکل ءِ، آئی ءِ جو یک طریقہ کارے اختیار کنگ بوتا، کارمرز کنگ بوتا، دانکہ ضلع جو گوادر ءِ آئی توکا امن و امان ءِ صورتحال برجاہ دارگ بہ بی۔ یک صحافی ءَ ہوار جو استے گوادر ءِ توکا 15 مردم دزگیر کنگ بوتگ۔ اے مروچی مئے جو استے دوئیں ٹاپک ہمے چیز ءِ سر بہ بندات ما جو استے پاکستان پیپلز پارٹی ءِ توکا شمولیت اختیار کنوکیں جو استے مردماں گوما کنی کہ ہما کہ ظہور بلیدی بہ بی، رؤف رند، اصغر رند اور اے دگہ مردم بھی است جو کہ آیانا شمولیت اختیار کتا پاکستان پیپلز پارٹی ءَ۔ یک جو استے مزنیں کچے ءَ مردم پاکستان پیپلز پارٹی ءِ توکا ہوار بیگ ءَ۔ اور انچو کہ ما گندیں کہ ظہور بلیدی صاحب ءَ یک ٹویٹے بھی کتا بوتا کہ پاکستان پیپلز پارٹی ءَ ہما وڑا کہ گوست ءَ جو کار کتگاں، بڑھ چڑھ کے کار کتگاں، جو استے بلوچستان ءِ مہلوک ءِ واستہ ہفتمی این ایف سی ایوارڈ بہ بیتے یا اے دگہ کار بہ بینتے، آئی ءَ اے وہد ءَ انو اے درو کار یاد اتگاں جو پاکستان پیپلز پارٹی ءَ کتگاں بلوچستان ءِ واستہ، جب آ کہ آ شمولیت اختیار کنگے۔ آئی چہ ساری ءَ ما کدی اش نہ کتے کہ ظہور بلیدی ٹویٹ بکا کہ پاکستان پیپلز پارٹی ءَ بلوچستان ءِ واستہ چونیں خدمات جو استے پیش کتگاں۔ اے وہد ءَ لائن ءِ سرا مارا جوائن کتا رؤف رند جو کہ پاکستان پیپلز پارٹی ءِ توکا آئی ءَ ہم جوائن کتا، شمولیت اختیار کتا۔ آئی گوما گپ و حال کنی اور آئی ءِ وژن ءَ جست کنی کہ پاکستان پیپلز پارٹی ءَ شمولیت اختیار کنگ ءِ وجہ ہی چی ہے؟ جی، السلام علیکم رند صاحب۔ السلام علیکم۔ واجہ باز باز منتوار شمئے قیمتی وقت دیگ ءِ واستہ۔ واجہ پاکستان پیپلز پارٹی ہی چیا شما جو استے شمولیت اختیار کتا؟ اے دگہ پارٹی اناں، بلوچستان ءِ وتی کوئی قوم پرست پارٹی اناں، پاکستان پیپلز پارٹی پرچا شما انتخاب کتا یا پاکستان پیپلز پارٹی ءَ شما انتخاب کتا؟ درستیناں چہ پیش ہوا باز ما شما منتواراں کہ شما اے پلیٹ فارم منا پرووائیڈ کو۔ چہ پاکستان پیپلز پارٹی ما سرپد باں کہ ہمیشہ بلوچستان ءِ یا بلوچ قوم ءِ حقوق ءِ پاسداری کتا، آ ہمیشہ جو استیں چاہے آ سیونتھ این ایف سی ایوارڈ بہ بی، حقوق بلوچستان پیکج بہ بی کہ اور 18ویں آئینی ترمیم بہ بی۔ ایشی ءَ چہ علاوہ ہما پروگرام کہ بلوچستان ءِ بہتری ءِ واستہ بیتگا، بلوچستان ءِ عوام ءِ بہتری ءِ واستہ بیتگا، جی۔ پیپلز پارٹی ءَ وتی ہر دور اقتدار ءَ انچیں پروگرام جو است انٹروڈیوس کنائینتا کہ آئی ءَ براہ راست جو ما سرپد باں کہ بلوچستان ءِ عوام ءَ فائدہ رستا۔ جی۔ و پیپلز پارٹی ءِ ہما کہ اگر ما منشور ءَ بچاریں یا آئی ءِ مینیفیسٹو ءَ یا آئی ءِ کہ ہما اے ملک ءِ ایز اے ہول کہ بیسیکلی جو بھٹو صاحب ءِ دور بیتا، اے ملک ءَ جو استیں ایٹمک پاور ءِ کانسیپٹ ہما دور ءَ دئیگ بیتا اور پاکستان ءِ ایون آئین ءِ اگر گپ ءَ جنیں، گڑا اے ہما اقدام ءَ کہ اے ملک ءِ بہتری ءِ ساتھ ساتھ ما سمجھیں کہ مئے بلوچ قوم ءِ اور بلوچستان ءِ بہتری ءِ واستہ جو استیں قابل ذکر اقدام ءَ۔ جی۔ اے ہمے واستہ ما سرپد بیتگاں کہ پیپلز پارٹی چہ آ دگہ جماعتاں چہ بہتر جو استیں مئے بلوچ قوم ءِ ترجمانی ءَ کت کنت۔ رند صاحب، ہما کہ 18می ترمیم ءَ شما گوشگئے کہ پاکستان پیپلز پارٹی ءِ یک مزنیں سوبمندی، ہمے 18می ترمیم ءَ و بلوچستان اسمبلی ءِ توکا دجی ءَ اڑائینگ بوتا، مئے پورے صوبہ ءِ گواجن جو استے وفاق ءِ دست ءَ دئیگ بوتا۔ گڑا ہما ٹیم ءَ کہ جب شما موجود بوتگے، ہما ٹیم ءَ شما 18می ترمیم ءِ پروٹیکشن چیا نہ کتے؟ بچار آ دور ءَ جو استے ما جو استے، واجہ دور نہ، انی لہتے ہفتگے پہلے گپے، دور نہ، لہتے ہفتگے ساری گپے۔ جی۔ بچار ہنی بچار چہ ہر چے پولیٹیکل پارٹی بی یا ہر چے جو استے شخص ءِ گپا کنے، آ وتی سوچ ءَ، وتی فکر ءَ بارے وتی ہما جو ویوز ءَ ہمایانی گپا جاں، بلے ما اگر مکمل اگر وسیع تر مفاد ءِ ملک ءِ گپا کنے کہ پاور جو استے ڈیلیگیشن یا پاور آنا جو استے ڈیوالو کنگ یا جو استے گراس روٹ لیول ءَ تک پہنچانگ، ما وسیع تر ہمے چیز ءَ چاریں کہ چہ پیما ما وتی عوام ءَ فائدہ دات کو کنیں۔ گڑا جی۔ ظاہر ہے، اگر وسیع تر ما مفاداں بچاریں، گڑا ما ہمے سمجھیں کہ جو استیں ڈائریکٹ مئے عوام ءَ ہما چیز ءَ چہ فائدہ رسی، ما ظاہر ہے ہمائی ءِ ترجمانی ءَ کنیں۔ جی۔ رند صاحب، انچو تاثر پیداکیں کہ پاکستان پیپلز پارٹی ءَ چہ دیم ءَ پرائم منسٹر بلاول بھٹو زرداری صاحب بیتے، ہمائی ءِ گراؤنڈ ءِ تیاری جو استے بلوچستان ءَ چہ شروع کنگ بوتا، چاہے تحریک عدم اعتماد آرگ بہ بی مرکز ءَ، گڑا شروعات جو استے بلوچستان ءَ چہ کنگ بی۔ گڑا شما سمجھی سیاسی انجینئرنگ ءِ بھی یک تاثرے دیما پیداکیں، اے گپ ءِ توکا چچو صداقت استے یا شما اے گپ ءَ رد کنی؟ بچار، فی الحال و انگت تک اے پیمیں گپ نیست کہ دگہ عدم اعتماد یا دگہ چیزے۔ ہاں، البتہ بلاول جو استے یک ینگ لیڈرے، یک ویژنری لیڈرے۔ نی ما ہمیشہ بچا وتی ہما جو نوکیں نسل ءِ، نوکیں پود ءِ، ینگ جنریشن ءِ، ما ہمائی ءَ ما وتی یوتھ ءَ دیما بیارے۔ جی۔ مئے اے ملک ءِ جو استے پاپولیشن ابو 50% آ یوتھ ءِ۔ نی باید ما یوتھ ءَ جو استے دیما بیاریں اور آیانا یک انچیں پلیٹ فارم پرووائڈ بکنے کہ اے ملک ءِ واسطہ ڈیلیور کت بکنا۔ جی۔ بلاول صاحب ماشاءاللہ یوتھ ءِ، انرجیٹک ءِ اور جو استے ینگ آئی ءِ ڈائنامک لیڈرشپ ءِ ما سرپد بیں کہ آئی ءِ مستقبل ءَ اے پیمیں موقع برسی گڑا ضرور جو استے ڈیلیور کائیں ملک ءِ خاطر واسطہ۔ جی۔ رند صاحب، گڑا شما نہ سمجھی کہ ظہور بلیدی صاحب جو ہما باپ پارٹی توکا بنشت ایر کنوکیں مردمانی گوما ہواری شما استے، گڑا شما کمو جلد بازی کتے، جیسے پارٹی ءِ توکا پارٹی جوڑ کنگا بھی اور پارٹی یل کنگا بھی شما جلد بازی کنگا؟ نہ، بچار ایشی توکا جلد بازی ءِ گپ نہ، باپ ءِ اگر ہمے گپ پیسرا دیما اتکگا کہ کم وقتے یا ٹائم پیریڈ یا بنتا اے ڈولا ہچ نہ۔ باپ ءِ ہما کہ لیڈرشپ بیتگا یا کہ باپ ءِ ہما پارٹی ءِ توکا کہ ہما فاؤنڈر ممبر بیتگا، جی۔ آ مطلب آیاں اے صوبہ ءِ واسطہ یا اے ملک ءِ واسطہ انچیں پرسنالٹیز بیتگا کہ آیاں یک رولے بیتا، ہر ایک وتی علاقیانی یا ہند و دمگاں یک شریں ریسپیکٹے، یک فگر بیتگاں۔ اور ما سرپد نہ بیں اور بچار اے یک پولیٹیکل پروسیسے، ہر چیزے یک وقتے ہستیں، ٹائمے ہستیں، بالکل۔ اور ما سرپد بیں کہ اے ٹائما کہ ما پیپلز پارٹی جوائن کتا، اے یک شریں ٹائمے ما جوائن کتا اور ایشی توکا ما سرپد نہ بیں، امام باں یا ظہور صاحب بی یا اصغر صاحب بی یا آدگہ ہر کس کہ مئے سنگتاں جوائن کتا، ما گوشاں کہ اے جو است ما جلد بازی نہ کتا، بالکل ہما صحیح وقت ما جوائن کتا۔ مئے ٹھیک ہے، رند صاحب، یک گپ ایشی کہ ظہور بلیدی صاحب باز سینسیٹیو بیتی، آئی جیسے مراعات بہ بی یا عہدہ بہ بی یا کوئی منسٹری بہ بی، آئی ءِ حساب ءِ چیز آئی ءَ نہ رسی، گڑا آئی ءَ وقت نہ لگی کوئی بھی پارٹی ءَ یل دیگ ءَ یا عہدہ ءَ یل دیگ ءَ۔ شما سمجھی کہ کوئی پیپلز پارٹی آئی ءَ چوشی دیمتر الیکشنز ءَ یا دیمتر اسمبلی ءَ کوئی جیسے وعدہ کتگا؟ ظہور صاحب جو استے بالکل مئے برات ایں۔ آ سیاست ءِ توکا بچار ہمیشہ جو استے ما ہمے سرپد باں کہ صحیح ٹائم ءَ ترا صحیح فیصلہ کنگ لوٹیت ایں۔ جی۔ نی ہما وقت ءِ مطابق ءَ کہ تو سرپد بے تو چارے کہ بھئی ما یک پارٹ آف گورنمنٹ یا یک پارٹ آف سسٹم یا منی دستا جو استے ڈیلیور نہ بیگ ءَ ایں۔ ما عوام ءِ واسطہ چیزے کت نہ کنگ ءَ ایں، گڑا جی۔ مردم بہتر سمجھی کہ آ ہما ڈیسیژن ءَ بزیری کہ آئی ءِ وتی علاقہ ءِ عوام ءِ وتی سر مفاد ءِ واسطہ، اور ہما ڈیسیژن کہ ہما ٹائم، ہر ڈیسیژن صحیح ٹائم ءَ زیرگ ہمے پولیٹکس ءِ نام ایں۔ جی۔ ما سرپد بیں کہ ہما ڈیسیژن کہ ما انی زرتا، اے بالکل ما صحیح زرتا اور مئے تمام ہرچی کہ لیڈرشپ ءَ انی ما ریسنٹلی ما جوائن کتا، درستینانی سوچ و فکر ہمیش ایں کہ ما وتی عوام ءِ واسطہ چیزے کت بکنیں اور ما سرپد بیں، ما اے بالکل یک شریں جی، گڑا فیصلہ۔ رند صاحب، انچو شما گوشی کہ عوام ءِ مفاد ءِ توکا، اے بالکل شما گوشی کہ صحیح ٹائم، صحیح فیصلہ۔ عوام ءِ مفاد ءِ توکا شما اے فیصلہ چی وڑا کہتے اور پاکستان پیپلز پارٹی عوام ءِ واسطہ دوبر جیسے بلوچستان ءَ چی کنتے اور لیڈرز انچو کہ شما گوشی کہ نوجوان لیڈرز بھی دیما آرگ بہ بے، کمو اے گپ بھی کلیئر بکنی کہ پاکستان پیپلز پارٹی گڑا بلوچستان ءَ آؤکیں وقت ءَ شمئے فیصلہ عوام ءِ واسطہ چو مفاد ءِ توکا بی؟ بچار مئے جو استے بلوچستان ءِ انی یک بے روزگاری ما سرپد بیں، ہما یک مستریں اور ایشوزانی توکا یکے کہ مئے بلوچستان ءَ پسماندگی، بے روزگاری سک باز ایں۔ جی۔ اور پیپلز پارٹی ءِ بچار یک ٹریکے استیں، شما اگر ٹریک ءَ چیک بکنے بچارے گڑا آ روزگار ءِ دیگ ءِ حوالے ءَ چہ ما سرپد باں آ تمامیں پارٹیاں چہ دیما ایں۔ انی مئے جو استیں غریب عوام ءِ مستریں ڈیمانڈ بے روزگاری ایں۔ چیا کہ مئے ملک ءَ بچار مئے علاقہ جی۔ انسرجنسی ءِ سک باز شکار بیتگاں، اسپیشلی اگر ما وتی کانسٹیٹوئنسی ءِ گپ ءَ جناں، گڑا سک زیادہ انسرجنسی ءِ شکار بیتا اور ایشی ءِ توکا بے روزگاری یک بلائیں فیکٹرے بیتا۔ بے روزگاری ءِ وجہ سے ہم مئے بازیں انچیں نوجوان بیتگاں کہ آ مجبور بیتگاں دگہ یک ٹریک ءِ سرا شتگاں۔ و ایشی ءَ چہ علاوہ پیپلز پارٹی ءَ ہمیشہ جو استیں ہما غریب عوام ءِ ترجمانی کتا، آئی ءِ روٹی، کپڑا، مکان جو استیں، اے یک ہما مئے بیسک نیڈ آں کہ پیپلز پارٹی ءِ نعرہ جو استیں ہما، اگر نعرہ ہم بچاریں گڑا ہما غریب عوام ءِ اور ہما درس پرس ءِ واسطہ ایں اور ہما غریب عوام ءِ ترجمانی ءَ کاں۔ رند صاحب، شما باز یک اہمیں پوائنٹ چست کتے کہ روزگار، گڑا کجام محکمہ جو استی روزگار، جو استی کجام سیکٹر، گورنمنٹ سیکٹر بہ بی یا پرائیویٹ، کجام سیکٹر شما روزگار جو استی مسئلہ حل کنگ ءِ کوشش کنی؟ اور دومی، اور پرائیویٹ سیکٹر و ما گندے بلوچستان ءِ توکا نیستی، اور اگر ما گپ بکنی گورنمنٹ سیکٹر ءِ، گڑا اودا جو کرپشن یا جو کہ محکمہ ءِ توکا اسامیانی بہا کنگ ءِ گپ ءَ، آ پیسگی جو وزیر اعلی جام کمال صاحب آ وت اے چیزانی گواہی دیگ ءَ کہ محکمہ ءِ توکا روزگار ءِ جو گپ جننتی، آنی منشور ہمیش کہ بس بہا کنگی آسامی، سیٹ بہا کنگی آ۔ نہ، نہ، بچار ما ہرگز اے گپ ءَ نہ جنیں کہ سیٹ بہا کنگی ایں یا روزگار بہا کنگی ایں۔ ما انی روزگار جو استیں مئے مختلف سیکٹراں، مئے مختلف ڈپارٹمنٹاں، اسپیشلی اگر مئے بلوچستان ءَ بچار تو کوسٹ لائن ءَ مئے بچارے، 770 کلومیٹر بلوچستان ءِ کوسٹ لائن ءَ مئے کرا پوٹینشل سک باز ایں، جو است ما پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ ذریعہ انچیں پروگرام انشاءاللہ تعالی ما کوشش کنیں کہ انٹروڈیوس بکنائیں کہ گیشتر ءَ چہ گیشتر ما وتی نوجواناں کپائت کو بکنیں۔ گورنمنٹ بچار، گورنمنٹ ءِ مختلفیں ڈپارٹمنٹاں آیانی توکا بے شک ہما ملازمت بنت ایں، آ براہ راست آیانا جو است ما وتی نوجواناں و دئیں، پد ساتھ ساتھ بلے بچار گورنمنٹ ہر چیز جو است یک حدی ءَ تک کت کن۔ پد ما انچیں کوشش کنیں کہ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ تھرو دگہ فرمز آں یا پرائیویٹ جو است فرمز آں، ما آیانا ہم انوائٹ کنیں کہ آ بیایاں بلوچستان ءَ انویسٹ بکناں۔ مئے کرا پوٹینشل سک باز ایں۔ لہذا اودا رند صاحب، گڑا کجام پروگرامز انچو کہ نوجوان یک مزنیں بہرے شمارا اے وہد ءَ بھی اش کنگ ءَ، کجام پروگرامز شمئے جسے پائپ لائن توکا است شما این سرا کار کنگ ءَ؟ بچہ، اے پروگرام جو ہنی و فی الحال قبل از وقت ہے کہ ما ہنی، we are not part of the government، بلے آیوکیں وقت کہ انشاءاللہ تعالی کہ وقت کہ مارا موقع رسیت، گڑا ما لوٹیں کہ مئے ترجیحات ہنچیں بباں کہ ہما ہمو آئی توکا ما دو سئے چیز جو است ما اشور بکنائیں۔ یکے جو استیں گڈ گورننس ما اشور بکنائیں، یکے جو استیں اود جو استیں ہما کارے کہ بھی پروجیکٹ بھی آن گراؤنڈ آئی ڈیلیوری، ٹائملی ڈیلیوری، اور پلس پدا ہما جو علاقہ ہیں، ہما علاقہ جو استیں نوجوان براہ راست آئی ءَ چہ فائدہ رسگ ءَ، آئی ءَ چہ جو استیں ملازمت جنریٹ کنگ۔ ما ہر گڑا شما تفاق کنی کہ جو گوادر ءِ توکا جو گپ کنگ بیگ ءَ غیر قانونی ٹرالنگ ءِ اور دمگ ءِ مردمانی جو کہ روزگار اور معاشی قتل کنگ بہ، شما گڑا آئی ءِ پلہ مرزی ءَ کنی، رند صاحب؟ بچہ ہنی ما صرف گوادر اسپیسیفک ما گپ کنگا نہ، ما بلوچستان انہ دھرنا ہمودا بیگ ءَ نا، اے وہدا دھرنا اور گپ ہمودا چہ چست بوتا نا، پمشکا۔ جی۔ دھرنا بچار انی جہاں تک بے روزگاری ءِ مسئلہ ہے، بچار بے روزگاری ءِ مسئلہ یک انچیں جینوئن ایشو ہے کہ اے دھرنا ءَ چہ علاوہ ہم، اے مطلب اے دھرنا وہ چلو انی اے چیزے وقت ہے، تو گوشت کنے you can say یک سالے بھی، 6 7 ماہ بھی کہ اے دھرنا ءِ ذریعہ آواز چست کنگ بیگ ءَ، بلے اے بے روزگاری ءِ کہ ہما مسئلہ ہے کہ ہما گپا جنے، اے باز کوہنیں مسئلہ ہے اور اے مسئلہ ہر وقت ایڈریس کنگ بیتا۔ بلے پراپر جو استیں آ حسابا کہ مئے اودا جو استیں نیڈ آ، مئے ریکوائرمنٹ آ، آ حسابا نوجواناں جو استیں ملازمت نہ رستا۔ ما اے چیزا بالکل مننا۔ جی۔ دھرنا ءَ چہ پیسر ہم مختلفیں وقتاں جو استیں آواز چست کنگ بیتا، چاہے مئے یوتھ ءِ نیمگا بھی یا مختلفیں پارٹیانی طرفا چہ بھی۔ اے وہ یک سکیں کوہنیں جو ایشو ہے، ما سرپد بیں۔ نی ہمائی ءَ پراپر مارا ایڈریس کنگ ءِ ضرورت ہے۔ نی ما بچار انی جو استیں یک انچیں پازیٹیو سوچے بداریں کہ ما بایدیں ما بہتری ءِ طرفا چہ برویں۔ جی۔ مئے کوہنیں چی بیتگاں، کوہنیں چی نہ بیتگاں، چی ایشوز بیتگاں، چی مسئلہ مسائل بیتگاں، آ وتی جاگہ ہستاں۔ بلے ما پازیٹیولی جو استیں دیما برویں اور پازیٹیولی جو استیں چیزاں ما کوشش کنیں کہ گڈ گورننس بہ بی، اور جو استے پازیٹیولی چیز مئے دیما بروانت۔ مئے سوچ ہمے ڈولا باید انت۔ جی، رند صاحب، گڑا شما یک براڈر امبریلا چیرا شتگے کہ انچی کہ یک براڈر ویژن پاکستان پیپلز پارٹی ءَ، گڑا چیزے و شما وتی مائنڈ ءِ توکا ایر کتگے کہ شتگے نا، کمو اے چیزانی بارے، اے درگت ءَ کمو مارا اپڈیٹ بکنی کہ شما اودا شتگے، شمے جو نوجوانانی واسطہ شمے چی دیمے لائحہ عمل بیتی اور شما دیمتر انچو کہ ما زانی کہ یک پاکستان پیپلز پارٹی جو چیئرمین آ بھی یک جیسے ینگ مردمی، آئی بھی جیسے ہمے نودربرانی توکا شمار بیتی، گڑا نودربرانی واسطہ دیمتر شمے چی پروگرامز ءَ، ایشی اے درگت ءَ کمو مارا انچو کہ شما وت بھی گپ جنگے کہ ما پازیٹیو پرسپیکٹیو ءَ بچاری، گڑا شما وتی پاکستان پیپلز پارٹی توکا شمولیت ءِ پازیٹیو پرسپیکٹیو ءِ بارے ءَ کمو مارا بگوشے۔ بچہ پاکستان پیپلز پارٹی انچو کہ ما ترا پیسرا گوشت کہ ما سرپد میں کہ ہمیشہ جو استے مئے حقوقانی آئی ترجمانی کتا، ما ترا مختلفیں مثال دات، این ایف سی ایوارڈ، 18ویں آئینی ترمیم ءِ، اے ہما پازیٹیو اقدام کہ کنگ بیتگا، ما سمجھیں under the umbrella of Peoples Party ما مزید ہنچے جو استے پروگرام یا ہنچے چیز انٹروڈیوس بکنائنے کہ براہ راست جو استے مارا اودا بلوچ قوم ءَ بلوچستان ءِ پسماندگی دیر کنگ، اودا جو استے ہیلتھ سیکٹر بھی، ایجوکیشن سیکٹر بھی، ہما جو مئے بیسک نیڈز آں، ہمایانا جو استے ڈائریکٹ گراس روٹ لیول ءَ آیانی ڈیلیوری، مئے سوچ ہمیش بھی کہ ما گوشیں کہ ما ڈائریکٹ جو استے گراس روٹ لیول ءَ اصل جو اسٹیک ہولڈر آں، بچہ مئے یک دگہ یک بلائیں بدبختی ما یہ سرپد باں کہ ما بلوچستان ءَ جو استیں ہچبر we are not part of policy making۔ نی ہنی کہ ما اگر گوادر ءِ ڈیولپمنٹ ءِ گپ ءَ جنیں یا جو استیں ہر چا علاقے ءِ ڈیولپمنٹ ءِ گپ ءَ جنیں، ہنی یک پالیسی کہ اسلام آباد ءَ کہ مردم نندا بنائینا، اودے جو استیں اصل اسٹیک ہولڈرز آیانا آن بورڈ نزیراں، آ وقت ءَ تک ما سرپد بیں کہ آ پالیسی کامیاب نہ بی۔ گڑا مئے یک مزنیں لوٹے ہمے ہم بیتیں کہ اصل جو اسٹیک ہولڈرز آں، they should be part of policy making۔ مئے یک بلاہیں ڈیمانڈ بی انشاءاللہ تعالی آیوکیں وقتاں۔ جی، باز باز منتوار میر عبدالرؤف رند صاحب، جو کہ پیپلز پارٹی توکا آئی شمولیت اختیار کتا، وتی ویژن درگتا مارا گوشگا بوتا، ہمے گوشگا بوتا کہ مرکز ہما جو استے پالیسیز بنائینگ بیا، بایدے کہ صوبہ ءَ آ جو استے اے چیزانی بارے ءَ ڈسکشن بکناں، اعتماد ءَ بزوراں اور رائے بزوراں۔ درستاں چہ مزنیں گپ ہمیشی کہ وہدے کہ صوبہ ءِ واستہ کوئی بھی فیصلہ کنگ بی، صوبہ ءِ جو اسٹیک ہولڈرز آں، آ اعتماد ءَ زورگ بہ بیاں اور آئی وتی پاکستان پیپلز پارٹی ءَ روگ ءَ ہمے گپ کت کہ جو استے ما دیمتر ءَ نوجوانانی واستہ بازیں پروگرامز ما ٹہینگ ءِ کوشست کنگ ءَ اور کہ انچو ما زانیں ظہور بلیدی صاحب، میر رؤف رند صاحب، ایشی ءَ ابید اصغر رند، جو استے اے درو اور اے دگہ بازیں اہمیں شخصیات شتگا پاکستان پیپلز پارٹی آیانا شمولیت اختیار کنگ، تاثر ہمے دیگ بیگ ءَ کہ یک جو استے پولیٹیکل انجینئرنگ کنگ بیگ ءَ تاکہ جو استے دیمتر الیکشنز ءِ واستہ آئی آسر جو استے پاکستان پیپلز پارٹی ءِ حق ءِ توکا بیاینت اور انچو ما زانیں کہ اگر اے پیم بی گڑا پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین جو استے بلاول بھٹو زرداری صاحب آ نیکسٹ پرائم منسٹر جوڑ کنگ بی۔ اگر ما شارٹ کٹ بگوشیں گڑا ہمے تاثر پیدا کہ بلاول بھٹو زرداری صاحب جو استے آئی ءَ پرائم منسٹر جوڑ کنگ ءِ واستہ جہد انوگ ءَ چی بندات کنگ بوت۔ انچو ما زانیں کہ تحریک عدم اعتماد آرگ بہ بی یا کوئی بھی سیاسی انجینئرنگ بی، آئی ءِ بندات ہمیشہ بلوچستان ءَ چی کنگ بی۔ کوئی بھی پارٹی ءِ کوئی بھی پرائم منسٹر دور کنگ ءِ یا استعفی ءِ واستہ پریشرائز کنگ بی، گڑا درست ءَ چی پہلا جو سیاسی ہلچل بندات بی، آ بلوچستان ءَ چی بی۔ انچو ما دوبارہ گندگ ءَ کہ پاکستان پیپلز پارٹی ءِ بازیں اہمیں شخصیت ءَ شمولیت اختیار کتا۔ جی، انچو کہ رؤف رند صاحب ءَ باز اہمیں گپے گو کہ پیپلز پارٹی نوجوان حقوقانی گپ کنت ءُ آؤکیں روچاں ما چاریں کہ انچو کہ مزنیں مزنیں گپ میر رؤف رند صاحب ءَ کتاں کہ نوں چاریں کہ آ نودربرانی واستہ دیمتر ءَ چی کن انت۔ جی۔ جی، ما کوشش کنیں کہ اصغر رند صاحب بھی ما لائن اپ کتگی کہ آئی گونا بھی ما گپ و تران بکنیں، آئی بھی ویژن ءَ جست بکنیں کہ آئی ءَ چیا اے دگہ پارٹی یا قوم پرست پارٹی، نیشنل پارٹی، بلوچستان ءِ موجودی پارٹی یل داتگاں اور آئی ءَ پاکستان پیپلز پارٹی ہی چیا آئی ءَ جو استی جوائن کتا۔ ما کوشش کنیں کہ اصغر رند صاحب، جی، حاجی لشکری رئیسانی صاحب مئے گوما لائن ءِ سرا موجود ایں، جو کہ یک سیاسی راہشونے اور قانون ءِ بابت ءَ بھی آئی شری ءِ سرا سرپد ایں، آئی گوما گپ ءُ تران کنیں۔ السلام علیکم رئیسانی صاحب۔ وعلیکم السلام۔ رئیسانی صاحب، پاکستان پیپلز پارٹی میں اتنے سارے جو ہے ایم پی ایز اور اہم شخصیات بلوچستان کی جو ہے شمولیت اختیار کر رہے ہیں، کیا وجہ ہے کہ پاکستان پیپلز پارٹی کو ہی انہوں نے چنا ہے، یا لگتا ایسا ہے کہ پاکستان پیپلز پارٹی نے ان کو چنا ہے؟ بات یہ کہ جو بات ہم سنتے تھے کہ اسٹیبلشمنٹ نیوٹرل ہو گیا ہے، اس عمل نے اس نیوٹرل کے بات کو نفی کیا۔ کوئی ایسے لوگ نہیں ہیں، یہ بریگیڈیئر خالد کا گروپ ہے، اب باپ پارٹی کو چھوڑ کے پیپلز پارٹی میں شامل ہو رہے ہیں۔ اور جنہوں نے پچھلے 5 سال کیا ڈیلیور کیا کہ اب پیپلز پارٹی میں جانے کے بعد ڈیلیور کریں گے، مگر میں کیونکہ ریکارڈ پہ لانا چاہتا ہوں، یہ ان کا گروپ ہے، ان کو اشارہ کیا گیا کہ اب آپ پیپلز پارٹی میں جائیں، تاکہ اگلے الیکشن میں پھر بلوچستان کے لوگوں کا وقت یہی گروپ، بریگیڈیئر خالد گروپ، پھر ضائع کرے اور یہ وقت گزاریں۔ لیکن فیصلہ پھر بلوچستان کے لوگ کریں گے، سیاسی کارکن کریں گے کہ وہ اپنے قسمت کو ان کے ہاتھ میں دیں گے جن کو تخلیق کیا بریگیڈیئر خالد نے، یا پھر وہ اپنے قسمت کا فیصلہ خود کریں گے۔ جی۔ رئیسانی صاحب، آپ کیسے دیکھتے ہیں کہ یہ جو فیصلے ہو رہے ہیں بلوچستان کے حق میں، آپ ان کو کیسے دیکھتے ہیں آگے جا کے اگلے الیکشنز میں؟ چلیں، ان کا فیصلہ تو یہ ہوا ہے کسی کے کہنے پہ، اشارے پہ، وہ خود کہیں کہ انہوں نے 5 سال جو ایم پی اے تھے، انہوں نے کیا خدمت کیا بلوچستان کا، جو اب پیپلز پارٹی میں جانے کے بعد خدمت کریں گے، ان سے آپ پوچھ لیں۔ جی۔ جی، رئیسانی صاحب، بہت بہت شکریہ۔ رئیسانی صاحب مئے گوما گپ ءُ تران کنگ بوتا، گوشی کہ اسٹیبلشمنٹ ءِ نیمگا چہ اشارہ آں، اے صرف، آئی گوشگ ءِ متن ہمے بوتا کہ آ صرف اشارہ ءِ سرا اشاں چلوکیں مردماں۔ پیپلز پارٹی ءِ توکا آیانا روگ ءِ حکم جاری کنگ بوتا، گڑا پاکستان پیپلز پارٹی ءِ توکا شتگ اور اے درو یک جیسے سیاسی انجینئرنگ ہی بیگ ءَ کہ دیمترا یک جو پولیٹیکل اسٹارٹ زرتا، جیسے بلاول بھٹو زرداری انوں آئی جیسے فارن منسٹر ایں، دیمترا آ تاکہ پرائم منسٹر جوڑ کنگ بہ بی۔ انچو کہ ما زانیں، جو ذوالفقار علی بھٹو صاحب ایں، آ بھی ساریا جیسے فارن منسٹر جوڑ بوتا، فارن منسٹر ءِ بعد جیسے آ پرائم منسٹر جوڑ بوتا۔ انچو ما گندیں کہ بلاول بھٹو زرداری صاحب جیسے شاید وتی نانے ءِ نقش قدم ءَ چلگ ءَ کہ ساریا پرائم منسٹر جوڑ بی، فارن منسٹر اور جیسے جی۔ اصغر رند صاحب ءَ جیسے یک باز اہمی گپے کتا بوتا، رؤف رند صاحب ءَ جیسے یک اہمی گپے کتا بوتا کہ مرکز جیسے اہمی فیصلہ زوری بلوچستان ءَ، انچو ما زانیں کہ 18می ترمیم ءِ بعد باید کہ اہمی فیصلہ صوبہ بزوری بلے مرکز زوری۔ اور دومی نیمگا یہ گپ کو کہ اگر زوری بھی بلے باید کہ اسٹیک ہولڈرز آں جستے اعتماد ءَ بزوری، تاکہ ہمودا کہ اسمبلی ءَ ووٹ زورا کایاں، مہلوک ءِ ووٹ ءَ زورا کایاں، آ اے فیصلہانی توکا ہوار کنگ بہ بنت۔ آ کہ فیصلہ توکا ہوار کنگ نہ بیاں، گڑا یک ڈمی اسمبلی یے ما سمجھی بیتے کہ آ جب درو فیصلہ ہی مرکز زوری، گڑا 18می ترمیم ءِ بھی خلاف ورزی ایں۔ جی۔ اور پیپلز پارٹی ءِ جب وہدے کہ حکومت اگر کہتی بلوچستان ءَ، ما زانی کہ آ وت جیسے 18می ترمیم ءِ پاسداری ءَ کنا، اشی ءَ منوگر آں اور گڑا ما زانی کہ دیمتر ءَ چو بوت کن کہ بلوچستان ءِ اے فیصلہ حق ءِ توکا بہ بیت، تاکہ بلوچستان ءِ توکا ہی آئی ءِ چاہے ہمیچو وسائل بہ بنت یا ہمیچو گواچن بہ بیت، آئینی فیصلہ بلوچستان ءِ توکا ہی بہ بیت۔ انچو ما زانی کہ اے 18می جو ترمیم کنگ بوتا، پاکستان پیپلز پارٹی ءِ دورہ کنگ بوتا، اور پاکستان، انچو کہ ظہور بلیدی صاحب وتی ٹویٹ ءَ گوتا، ہفتمی جو این ایف سی ایوارڈ بوتا، آ بھی زرداری صاحب ءِ حکومت ءِ توکا ہی بلوچستان ءِ بہر جیسے آ گیش کنگ بوتا۔ انوں ما گندی کہ اے سرکار ءِ توکا این ایف سی ایوارڈ ءِ توکا کٹوتی کنگ بوتا، ہمشی سبب ءَ بلوچستان ءِ توکا بازیں مالی بحرانے ہم ودی بیگ ءَ، چاہے بیوٹمز یونیورسٹی ءِ ملازم بہ بیاں یا ٹیچرز بہ بینت یا میونسپل کارپوریشن ءِ ملازم بہ بیاں، ہمک جو طبقہ ءِ، ہمک محکمہ ءِ مردم زہرشانی درشان کنگ ءَ، پرچہ کہ آیانا سیلریز نہ رسگ ءَ۔ اور ہمے ہبر ءِ خدشہ جیسے قدوس بزنجو ءَ ساری ءَ ظاہر کتا بوتا کہ اگر مئے این ایف سی ایوارڈ ءِ توکا کٹوتی کنگ بی اور مالی مدد مئے کنگ نہ بی، اے ہار ءَ پد، اے سیلاب ءَ پد، گڑا مالی بحران ودی بوت کن۔ اے مالی بحران ءِ کہ جو آئی ءَ گپ کتا بوتا، ما گندے آئی ءِ آسر دیما پیداک ءَ، اے اثرات دیما پیداک ءَ۔ ادا ما زوری گونڈی بریکے، پدا مئے اسٹوری لائن ء توکا مولانا ہدایت الرحمان ء جو یک دھرنہ ء گوادر ء بوتا، آئی ء بابت ء گپ و تران کنی اور جو کہ ہما مینٹیننس پبلک آرڈر ء گپ ء سرا ہما کہ آرٹیکل 16 اور 3 کارمرز کنگ بوتا اور اے دھرنا ہلاس کنگ بوتا، آئی ء درگت ء ما گپ و تران کنی۔ وش اتک کنیں مئے سیگمنٹ اسٹوری لائن 360 ء۔ مئے اسٹوری لائن 360 جو دومی بہر اسٹوری مئے ہمیشی کہ مولانا ہدایت الرحمان، مولانا ہدایت الرحمان ء سر ضلع گوادر ء جیسے جلاؤ گھیراؤ اور انتشار شنگ کنگ ء، مہلوک ء عوام ء اشتعال دلائینگ ء اور یک پولیس اہلکار ء جیسے قتل ء مقدمہ درج کنگ بوتا۔ اے مقدمات آئی سر چی اثر دور دیاں یا آئی قبل ضمانت زرت کاں نہ کاں؟ اور دومی کہ ڈپٹی کمشنر ء نیمگا چا جو سیکشن 6 اور سیکشن 16 اور 3 ء آ کارمرز کنگ بوتا، مینٹیننس پبلک آرڈر اے جیسے استعمال کنگ بوتا اور آئی ء اے درو چیزانی جو مہلوک ء پاد کنگ ء اور جیسے آئی ء اے آرڈر استعمال کتا اور گوادر ء توکا دھرنا ہلاس کنائینتا۔ من چو گندی کہ دھرنا ء چہ ہلاس بوگا پد جیسے نیٹ ورک بحال کنگ بوتگا، بلے تنیگتا انٹرنیٹ بحال کنگ نہ بوتا۔ نوں قانونی تقاضا چی ایں؟ اے قانونی تقاضا ء سرا گپ و تران کنگ ء واستہ مارا جیسے ایڈووکیٹ راہب جان خان بلیدی صاحب ء مارا جوائن کتا، آئی گوما گپ و تران کنیں۔ السلام علیکم بلیدی صاحب۔ وعلیکم السلام۔ ایڈووکیٹ صاحب، بہت بہت شکریہ آپ کا قیمتی وقت دینے کے لیے۔ سر، یہ مینٹیننس آف پبلک آرڈر کیا ہے، سیکشن 3 اور 16؟ یہ تو گورنمنٹ ہوم ڈپارٹمنٹ ایک جاری کرتا ہے کہ لا اینڈ آرڈر کے بہتر بنانے کے لیے۔ میں سمجھتا ہوں اس وقت ڈپٹی کمشنر جو کچھ یہاں پہ کر رہا ہے وہ غیر قانونی طور پر کر رہا ہے۔ کسی بھی لوگوں کو، جو جمہوریت میں یہ ہے کہ آئین کے اندر آرٹیکل 10 اے جو کہ ایک فیئر ٹرائل کا حق دیا گیا ہے کسی بھی شخص کو کہ وہ ان کو سب سے پہلے اس کو ہیئرنگ دیا جائے، ان کو موقع دیا جائے، ان کو سنا جائے، اس کے بعد ان کو سزا دی جائے۔ تو ڈپٹی کمشنر کی جانب سے جو کچھ کیا جا رہا ہے، بغیر سنے ان کو جو سزا دی جا رہی ہے، میں سمجھتا ہوں کہ یہ ایک غیر آئینی اور غیر قانونی عمل ہے، جس کے خلاف ہم نے بلوچستان ہائی کورٹ میں رجوع کرنے کا ہم نے فیصلہ کیا ہے۔ اور ہم سمجھتے ہیں کہ اس قسم کے اقدامات سے مزید گوادر کے عوام میں اشتعال پھیلے گا اور گوادر کے اندر جو کچھ بھی کیا جا رہا ہے، اس سے جو کہ میں سمجھتا ہوں کہ تمام جمہوری پارٹیز کو اور قانون کے طالب علم کی حیثیت سے تمام جو قانونی اسٹوڈنٹ ہیں، سب پہ اس پہ تشویش ہے اور انسانی حقوق کی سنگین خلاف ورزی ہے۔ مولانا ہدایت الرحمان نے ایک جمہوری طریقہ اپنایا تھا۔ جمہوریت میں ان کی ڈیمانڈ جو کچھ بھی ہے، گوادر کے عوام کو صاف پانی دیا جائے، فشریز کے حقوق کا خیال رکھا جائے، وہاں پہ ٹرالرنگ کی خاتمہ کیا جائے۔ تو میں سمجھتا ہوں ان کی جتنی بھی ڈیمانڈ تھے وہ جائز ڈیمانڈ تھے۔ تو ان کو پرتشدد بنا کے حکومت نے جو کہ ناکامی کی منہ بولتا ثبوت ہے، اور حکومت نے جو کچھ کیا ہے وہ جو کہ آئین اور قانون میں اس کی کوئی اجازت نہیں ہے۔ جی، ایڈووکیٹ صاحب، جو یہ ایم پی او کا استعمال کیا گیا ہے سیکشنز کا، اور مولانا صاحب پر جو ایف I R درج کی گئی ہے، تو مولانا صاحب جو ہے اس ایف I R کا کس طرح جواب دے سکتے ہیں، یا ان کے لیے آگے کیا کیا پرابلمز یہ ایف I R create کر سکتی ہے؟ میں سمجھتا ہوں کہ یہ مولانا صاحب فوری طور پر اس ایف I R کو بلوچستان ہائی کورٹ میں رجوع کر کے اس ایف I R کو کویش کرایا جا سکتا ہے 561 اے میں۔ تو ایف I R کویش ہو سکتے ہیں کہ مولانا صاحب کے خلاف جو الزامات لگائے گئے ہیں وہ چونکہ بیس لس الزام ہے، بے بنیاد الزام ہے، اس کا کوئی انویسٹیگیشن نہیں ہے، کوئی تحقیقات نہیں کیے گئے، بغیر تحقیقات کے اس کو جو ہے، اس کے خلاف جو لگائے گئے ہیں وہ بیل بیفور بھی کروا سکتے ہیں۔ قانون میں اس کو یہ حق ہے کہ وہ آئینی حق ہے کہ وہ عدالت سے رجوع کرے، بیل بیفور کرائے، اور اس کو یہ بھی آئین میں حق ہے کہ وہ اس ایف I R کو کویش کرائے۔ تو میں سمجھتا ہوں کہ مولانا ہدایت الرحمان کے لیے ہم نے پہلے بھی، میں اس کا وکیل تھا، ابھی بھی مولانا ہدایت الرحمان اگر ہمارے ساتھ رابطہ کرے تو ہم اس کی وکالت کے لیے تیار ہیں۔ جی، ایڈووکیٹ صاحب، 100 دن کے لیے جو ہے ایک صحافی سمیت 15 لوگوں کو جیل بھیج دیا گیا ہے۔ اس طرح سے سمجھ میں نہیں آ رہا کیا قانون استعمال کر کے جو ہے ان کو جیل بھیجا گیا ہے۔ ان پہ آگے 100 دن کے بعد کیا جو بھی ان پہ شکایات ہیں وہ ختم ہو جائیں گی یا ان کو ایف I R یا عدالتی کارروائی کا سامنا کرنا پڑے گا؟ کیونکہ ہم جانتے کہ ایک صحافی جو عبید اللہ ہیں، حاجی عبید اللہ، ان کو بھی جو ہے گرفتار کیا گیا ہے۔ میں سمجھتا ہوں کہ یہ خود ایک آئین کی خلاف ورزی ہے۔ آئین کے آرٹیکل 10 اے یہ کہتا ہے کہ لوگوں کو فیئر ٹرائل کا حق ملنا چاہیے۔ آپ پہلے ان کو سنیں، ان کو شوکاز دیں، جب ان کا کوئی کیس بنتا ہے، سزا بنتا ہے، پھر آپ ان کو سزا سنائیں۔ تو ڈپٹی کمشنر کے پاس کوئی ایسا مینڈیٹ نہیں ہے، کوئی ایسا ایویڈنس نہیں ہے جو غیر قانونی طور پر کسی کو جیل میں رکھے۔ میں سمجھتا ہوں یہ ایک الیگل ڈیٹینشن ہے۔ بلوچستان ہائی کورٹ میں اس کے خلاف جو ہے پٹیشن دائر کی جا سکتی ہے اور اس کے خلاف کارروائی کی جا سکتی ہے۔ میں سمجھتا ہوں کہ جو 3 ایم پی او ہے، یہ خود فنڈامنٹل رائٹ کے خلاف ہے۔ جمہوری حکومتوں میں کبھی بھی اس قسم کا استعمال نہیں ہوا۔ ہاں، جہاں پہ مارشل لا ہو، آئین معطل ہو، آمریت ہو، تو وہاں پہ 3 ایم پی او کا سمجھ میں آتا ہے کہ بھئی، وہاں پہ آئین بھی معطل ہے، قانون بھی نہیں ہے، پھر تو 3 ایم پی او میں لوگوں کو بند کیے جاتے ہیں۔ جہاں پہ جمہوریت ہے، جمہوری عدالتیں، جمہوریت ہے، ملک کا وزیر اعظم ہے، جمہوری ادارے ہیں۔ ایڈووکیٹ صاحب، جو دفعات مولانا صاحب پہ لگائے گئے ہیں، ان پہ کیا ان کو قبل از گرفتاری ضمانت مل سکتی ہے؟ بالکل، قبل از گرفتاری اس کو مل سکتی ہے۔ وہ قانون میں ہے کہ جو کہ سی آر پی سی میں 498 کے تحت وہ قبل از گرفتاری وہ کروا سکتے ہیں، اس قبل از گرفتاری مل سکتی ہے۔ جی، بہت بہت شکریہ۔ راہب بلیدی صاحب مئے گوما گپ و تران کنگا بوتا، گوشی کہ جو کہ طریقہ کار استعمال کنگ بوتا، صحافی ہوار جو استے یک مردمے کہ ہما وتی کار ءَ کنگے، صحافت ءَ وتی کنگے، آئی ءَ جو استے دزگیر کنگ بی، آئی ءِ گونا اور دگہ 15 مردم دزگیر کنگ بی اور آیان ءَ 100 روچ ءِ ڈیٹینشن دئیگ بیتے۔ اے درو جو کارمرز استعمال کنگ بوتگاں، اے اختیارات آ ڈپٹی کمشنر گوادر ءِ نیمگا چہ کنگ بوتگاں۔ ڈپٹی کمشنر گوادر جو استے آئی ءَ مینٹیننس آف آرڈر ءِ جو سیکشن 3 اور 16 ءِ آ کارمرز کتگاں اور آئی ءَ اے اختیارات استعمال کتگاں۔ اور مولانا صاحب ءِ خلاف بھی پہلا ہمے حال پیدا کتگ کہ مولانا صاحب دزگیر کنگ بوتا، بلے مولانا صاحب دزگیر کنگ نہ بوتا۔ مولانا صاحب جو استے خلاف ایف I R درج کنگ بوتا۔ نور محسن اے وہدا مئے گوما لائن ءِ سرا موجود ایں، آئی گوما گپ و تران کنیں، چونکہ مئے رپورٹر ایں، وش نیوز رپورٹر گوادر ءَ چی۔ جی نور محسن، کمو مارا تفصیلات بدے کہ جو ڈیٹینشن ءِ توکا صحافی بھی ہوار کنگ بوتا۔ نوں جو گوادر ءِ جرنلسٹ یونین ایں، آ بلوچستان جرنلسٹ یونین ایں، آ گوادر ءِ توکا جسے چے اقدامات زوری صحافی ءِ رہائی ءِ واسطہ؟ جی، سجن اچ پیسر من شمارا بگوشاں کہ وشی ءِ گپے کہ ما کمکے پیسر ترا اے وہدا گوادر پریس کلب ءِ کابینہ اور آدگہ سنگت ما اشتگ اتیں، ڈی سی گوادر گوما ملاقات کتگ ات، پدا کمشنر مکران ہم ہمودا اے گوں ملاقات کتگ ات۔ اور یقیناً بلوچستان یونین آف جرنلسٹ ہوں اے حوالہ باز کردار ادا کتا۔ اور ما اشتگ تو آہاں مارا یقین دہانی کتا کہ مرچی کسے ہما صحافی کہ مئے گرفتار بیتا، آئی ءَ مارا مرچی بیگاہ ٹیم ءَ ہینڈ اوور کنا، چونکہ آ چدا چہ گرفتار کتگ، گرفتاری چہ بعد وہدی 30 روچ ءَ آہانا ہما سنٹنس ءِ صورت ءَ، سزا ءِ صورت ءَ رہ داتا تربت جیل ءَ۔ تربت جیل ءَ چہ مرچی آئی ءَ را کسے آہانی پروانہ بنائینتا اور پروانہ وتی سرکاری ملازمانی ذریعہ آئی ءَ کسے کارنتے ادا اور آئی ءَ پدا مئے ہینڈ اوور کننتے، گوادر پریس کلب ءَ صحافیانی ہینڈ اوور کننتے۔ و آ کسے وتی لوگ ءَ پدا سر بیت۔ انشاءاللہ مارا ہمے یقین دہانی بیت جی۔ باز باز منتوار۔ نور محسن مارا اپڈیٹ کنگا بوتا کہ چہ بلوچستان یونین آف جرنلسٹ ءِ کاوشاں پد حاجی عبید اللہ جو کہ صحافی گوادر ءِ، آئی جسے مروچی بیگہ ءَ یلہ کنگ ءِ گپ کنگ بوتا۔ ما انتظامیہ بھی موقف زورگ ءِ کوشش کتگ کہ گوادر ءِ اے ڈی سی عزت نذیر ءِ گوما ما رابطہ کتگ، بلے چونکہ آئی ءِ گوما مئے رابطہ نہ بوتا، ما لوٹتگ کہ آیانی بھی موقف دیما بیت اور جیسے آ بھی بیایاں اور جو کہ آیانا یک مینٹیننس آرڈر استعمال کتا، آئی ءِ بارے تفصیلات بھی دیاں کہ آیانا اے اختیارات پرچہ استعمال کتگاں اور جو ایف I R درج کنگ بوتگاں، آیانا انگت تک مولانا ہدایت الرحمان کہ ہمائی سر ایف I R درج کنگ بوتا، آ تنیگتا دزگیر چیا کنگ نہ بوتا۔ ہمیش ات کہ مئے وہد ہلاس بوتا اسٹوری لائن 360 ءِ اور وتی وہد ہلاسی گوما مروچی دو ٹاپک اہمیں جسے کور کتگ ءِ۔ دیمترا ما وتی حالانی گوما کائیں، اے وہد ءَ منا مومل زینب ءَ اجازت بدیے۔